زنارة عربي رهوري شالا سياسة عرب كرني ومزنترين بروجين گوهرتنا ديموغرافي لدفرين كردي لكردستان سوريا كوباندوركا جواكي وسياسي يا مترسيدار لسر كردين روج آفاي كردستان اكر. دبستو چاره هيوا ششانج سالا 1974 پروژه زنارة عربي لدفرا جزيرة يا روج آفاي كردستان هات جيب جي کرن كوبريوه جي چند سالان کار لسرويه که هاتبو کرن او جی د سال 64 ده د سردما عبدالناصر ده دمایکیتیا هر دو ولاتن سوریه و مصر. د سالن هفته ده رژیم بعث او گاف بهتر بجه کر و دست به فرض کرنا دیکتاتوریت خوال تباهی سوریه و دورین کردی کر و بر خدا بجه کرنا پروژه زنارة عربی یا شوفینی و سروک رژیم یوی سردم حافظ الاسد بمانور خواهین سیاسی ریا بجه کرنا وی پروژی وکر کوناوی زنارة کسک آنکو الحزام الأخضر لیکربو. هر بما بستا جیب جکرنا وی پروژی. رژیم اسد دست بگرتنا بریا براوانیا کردیا دیجی وی پروژی راوستیا کر. بتایبت سرکردهیم پارتیا دموکراتا کردستان لسوریه الپارتی و هجمارک مزنج اندامو سرکردهین وی پارتیه گرتن. مینا دهام میرو سکرتر پارتی دوی دمیده و کنعان عقید و محمد نزیر مصطفى و محمد امین شیخ گلین نوری وخالد مشايخ ومحمد فخري وبشرجي هر يك جي عبد الله ملا علي وحميد حسين سينوجي جاليه همان رجيمي و هاتن گرتن او جي د سالا هفته و هفتان ده كونزيكي 7 سالان د زندان اسد دمان. د سالا 1974 ده او كارساتا شوفيني جاليه حكومتا بعث ده هات جيب جي کرن دماكو دست به وگهستنا جوتيارين باجار رقاية يا سوريا جبو دورا جزيرة هات کرن و لی کامپکی ده لی تنشت بالا فرخانه یا قامشلو هاتین کوم کرن و پاسوانی لوان هات کرن تا بین بجه کرن ده داگیرگه هن کوشبو وان هاتو بون اماده کرن بناوه گوندن غمر آنکو بن آفبوی کو او یک ده پاییزا سالا هفته و چاران ده هات جب جه کرن و ده بهارا سالا هفته و پنجان ده او پروسه بداوی هات. هر بما بستا بجه کرن آوان جوتیارین عربین رقایه لسرزوی و ملکین کردان لروج آبای کردستانی و با آوایکی بلز خانیین آخ به بانین دار و آسن هاتن آماده کرن و او پروژه به سرپرشتی که راستو خو جسر کردایتی یا قطری یا پارتیا بعث هات کرن و پروسین بلاف کرن پارچزویین کردین روش آوای کردستانه جبو عربین رقایه و بجه کرن عربین رقایه دو بهارا سالا هفته و پنجاده به داوی هات. جوتیارین رقایه ین هاتن وگوستن جبو روش آوای کردستانه بخوان نرازی بون جوه وگوستنه و مترسیک وان هبو جوه گاوه و ندخواستن جهوار خواه بجی بهیلن لی دستلاتداریا سوریه یا وی دمه بریا پره و زوین خاک دولمندو بروا او یک بوان شیرین کر. قناغا یکی یاکو مینا ازمونکی هات جبجه کرنا وی پروژیره د سالن 1959 و 1960 ده دماکو ولاتین ده گوندن کبن یم پارزگهن درعا و سویدا و حمایه و ادلبه کو اوجی گوندن عریشه و مناجیر و اهراس و عامر و اربعین و ام الخیر بون هاتن و گوستن جبو دورا کو ناوی حوز خابور لیتی کرن هاتن بجه کرن لداگیرگها قصر که لنزیکی باجار دربیسیه یه روش آوای کردستانه و هر دو داگیرگهن زهریه و احمدیه لدیر که قوناغا دوامو یا هریمزن جوه پروژه داگیر کرن و گوهرتنا دیموغرافی د سالا 1974 و 1975 دبو کو بدرجاهیا 275 کیلومتران و کوراهیا 10 تا 15 کیلومتران کو 4000 مالباتن عرب جگون دوار رقایت ده هاتن بجه کرن او جی ل 335 گونتان کو 150,000 کس لسر 36 داگیرگهان هاتن بلاف کرن. او هجمار بفی آوایی لجزیره روجاوای کردستان هاتن بجه کرن. لدورا دیر که نه گند او جی گندن کناوینوان هاتن عرب کرن مینا عین الخضرا کو پیشتر ناوی بانا قصره بو و تل الصدق یکو پیشتر ناویوی گریگ برابو مصطفاویه و تل علو و حمرا و توکل و معشوقه بون. داگیرگهن دورا قامشلو و در دوراوی او جی 12 داگیرگه بون بناوی منازرة وحرمون وقحطانية وتنورية وأم الفرسان وهيمو وثورة وحاتمية وأم الربيع وبهيرة وجابرية کو اوجی بوان ناوان هاتن بناف کرن بما بستا تعریب کرنه.
داگیرگهên deverê serêkaniyê jî 15 dagîrgeh bûn. Ew jî bi navê Tiltişrîn û Quneytîre û Qeyrewan û Zahril-Ereb û Esediyê û Berqa û Tillil-Hedadê û Mutenebbî û Umm-il-Izam û Muthenne û Ennadiyê û Rawiye û Dehme û Henadî ku hemî navê Erebî bûn. Tevî erebkirina navê gundan û bicihkirina ereban di deverê Kurdan de lê xaka Kurdan e û taneha bi navê xwe yên resend tên binavkirin û çi dagîrgeh nikare wan navan ji bîra millet bibe.